تاڙي لڳي. ويرا ويرا ويرا. ادا وحيد ميمڻ صاحب جن جون وڏيون مهربانيون آهن. مولا سائين سلامت رکي. واه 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 تاڙيون. هي ڪهڙو ڪو آ؟ نالو مون کي توهان جو نٿو ڳولجي. واه واه غلام نبي واه. لڳي ٿو. چوندا آهن ميرو سيرو پنج سيرو پاڻ ڪيڏا به تونگر هجون پاڻ پاء به ڪونه آهيون. لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي. ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا. مير حسن سولنگي. بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم دوستو اوهان توهان جو پنهنجو ميزبان مير حسن سولنگي ۽ مون سان گڏ آهي پهلوان سيد اياز علي شاهه بخاري پهلوان فرحان شاهه سيٺ حسين ميمڻ ۽ سيٺ حسين سيٺ ننڍو سيٺ اسان جو حسين جت ۽ سائين اسماعيل به اسان سان گڏ آهي ۽ اسان جا موجود آهيون سخي بادشاهه ۽ اسان جا موجود آهيون سخي بادشاهه تي سخي بادشاهه تي اڄ چوٿون ملاکڙو فائنل ملاکڙو پر اسان توهان کي ملاکڙا ٽي وي تي ٻيو ملاکڙو ڏيکارينداسين ۽ ڪجهه دير ۾ اسان ملاکڙي طرف هاڻ وڃون پيا ۽ ملاکڙا ٽي وي کي لائڪ شيئر ڪرڻ بلڪل نه وساريجو. اڄ سکي بادشاهه جو چوٿون ملاکڙو چوٿي ڌمال آهي جنهن ۾ بل انعام هوندي پهرين جوڙو ته سليمان خليفي جو بل انعام هوندي ٻئي جوڙو تي بل انعام هوندي ٽئين جوڙو تي بل انعام هوندي اسان لاهودارن جي انعام هوندي هن جمعدار جي به انعام هوندي يوٽيوب جو نمائندو ڀاء مير حسن سولنگي. هٿ پنهنجي پهلوان وسيم راڻو چانڊيو هي ملڻ سو لاهوٽ جي اڳيان ڪير ماڻهو نه ويهن هٿ پنهنجي واه واه گما هي واه ڙي وسيم ميمڻ واه واه ڙي ميمڻ واه انعام ڏيو. مصري سمورو ناتو خوني سمجهو ڪر مل تي هيشار خير محمد هيشار جيئن خان لغاري تاڙي لڳي تاڙي لڳي ڀلو. لغاري واه لغاري واه تاڙي لڳي لغاري جي تاڙي لڳي نذير لغاري کي مبارڪ. شاد جت ها ول هوشيار واه ارشاد جت واه بس بس ارشاد بس. هيڏانهن سليمان خليفي جو 500 رپيا بل سوني چانديء تي، هيڏانهن مون ڪرسين جا پئسا. کڻي پتو آهي منهنجو ننڍو ڀاء آهي سمجهي عبدالغني سهتو عبدالغني سهتو ڪير سڏائي سخت مقابلو هلي جو واهه چنڊر چانڊيا جاٺا سيد بچي ويو انعام ڏيو جيئند لغاري کي سخت مقابلو. سائين تون نه ٻڌاء. واهه هڻي سائين جي پيرن ۾ ٺوڪ ٺوڪ ڇڏيندي پوء سائين ڪونهي. واهه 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 چانڊيا واهه لڳي تاڙي چانڊيا ها اهي سوني. هيڏانهن سائين درگاهه گادي نشين موجود هن جن جو اسان جو ميڊيا جو ڀاء مير حسن سولنگي فوٽ ميڊيا پيو ڀري هيڏانهن هٿ ڀڄي آ مجي جت ڀلي جوڙي منهنجي پسند جي جوڙي وڙهي پئي آ عبدالمجيد جت عاصم مگسي. هاڻ احمد هوشيار ٿي ويو. احمد چانڊيو اچر ها اچر. احمد چانڊيو واڙي چانڊيو پتو واڙي احمد چانڊيو. بجي واه واه سخت جاٺا شادي عبدالمجيد وارو سخت جاٺو. ها ڇڏ اشادي نوجوان منسي واه عبدالمجيد جتو توري. هاڻ اهو جوڙي اچي ميدان تي ڪنهن طرف ئي مٿانهين ناهي. پهلوان. هاء ري هاء راڻا تو مان راڄ ٿيندا اهو سائين راڻو چانڊيو راڻو چانڊيو هاء ري هاء ميمڻ اهو سائين هل ميمڻ. اي مل ڏيکار تو تي ڏاڍو ناز آ. رجب رحمو خان محمد شورو تاڙي لڳي تاڙي لڳي. مل به اکيون پيو ڏسو. واه واه ٻيو ويرو ويرو اچ ويرو ويرو واه واه سخت مقابلو پهلوان خان بهادر شورو رجب رامو رجب رامو ۽ پهلوان خان بهادر شورو جو جاٿو اچي اصغر مڱيري سندرو ٺاهي پري پادا. سيڪريٽري جو چوڻ آهي صدر جو ته لائوڊ ۾ ڪير نه اچي لائوڊ ۾ زر جيڪو اچي ڀور اچي ڇا ڪريون ٻه ڄڻا ويٺا آهيون پوء اچي ڀورو هٿ پئجي ويو. خان محمد شورو خان محمد شورو ڀلي جوڙي آ ڇورا آ ڇورا آ رحما رجب رحمو خان محمد شورو خان محمد شورو رجب رحمو واه تاڙي لڳي رحمي جي رحمي جي تاڙي لڳي. خليفا چوندا سائين کي نه وڙهايو سائين کي چوندا نه وڙهايو بس ڌڪ لڳي. ڳالهه هي آهي ته ڳالهه هي آهي ته منهنجي هڪڙي منٽ منهنجي ڳالهه. اصغر مونگيري هيڏا حفيظ خاصخيلي خاصخيلي ۽ مونگيري رجب رحمي جو قدر ڪريو ڀلي جوڙي آ واه قائدي ها خاصخيلي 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 هيڏا. اصغر مغيري. اصغر مغيري. هن مل تي هي مل تي سان ورسي هتي وڌ گهٽ بلڪل نه سڀن کي هڪ ڏينهن مان پائبو مل تي واه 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 بس بس ڌڪ نه ڏي ڌڪ نه ڏي خير لڳي تاڙي لڳي تاڙي. سائين سليمان جمعدار جا 500 ٿيندا ملڪ جيئن لغاري واه جيئن لغاري واه تاڙي لڳي تاڙي لڳي لغاري لا واه جيئن خان لغاري واه هٿ بجا ارشاد جت ٿي ويندا. الله ڪندو 10,000 ڪوٽ ٿيندا سائين ڪونه وڙهندو مون سان الله ڪندو ڪوٽ ٿيندا 10,000. پور جو پهلوان ٻئي ملو ڪري ويو خير محمد کي سڏي سڀ انعام. شڪارپور جو دعا ڪئي وڃي متان فريء جي لڳو آ. نه ته اٿي تون به اٿ غريب ائين. واه ارشاد جت واه واه ارشاد واه واه ارشاد واه. ٿيندو جت جو مقابلو ٿيندو مصري سومري جو مل ٿئي جيئن خان لغاري کي انعام ڏيو لغاري جو قدر ڪريو. واه عبد المجيد جت واه بل کڻي واه عبد المجيد جت واه جت واه. اڄ آخري ڏينهن آهي آ سڀ ٻئي چئي ڏينهن ڪري ويو منسي هي غريب ڪڏهن هلو آ سڀ تون به انعام وٺ اڄ آخري ڏينهن تون به انعام وٺ الا گل حسن اسان جي يادگيري ڪر. ڏج باقي آئون اڄ شڪي باچا تي مسلمان ٿي پوء نڪرندو هوس. هوشيار عسڪر مونگيري. اصغر مغيري اصغر مغيري هينئر اهو ويچارو مالي شهر جو چئي ٿو آئون غريب آهيان مون ڪمايو ڪونه آهي سڀن کي عرض ڪريان ته مون کي ڏهه 20 سڀ ڏيو مل تي اصغر مغيري واه حفيظ خاص ڪيلي واه واه خاص ڪيلي واه مونگيري ٻئي ملون ڪري ويو هليو. قدر ڪريو حفيظ خاص ڪلي جو پر مونگيري به لاڙڪاڻي جو آهي. قدر ڪريو عسڪر. وٺي چيس سڀن دوستن کي منهنجي اپيل آ. هڪڙو دفعو ته ڊرا ٿي ويا فيصلا ته بن. رزاق غلام نبي اچو تو جو وئي رزاق لغاري جو پڙو رزاق سائين خليفو سائين سليمان انعام سان نوازيو پنهنجو. ڀاء مير حسن سولنگي کي يوٽيوب جي نمائندي کي ايڏا هٿ پئجي ويا. ادا غلام نبي ڀائي. هوشيار فريد شاڻي آ شاڻي واه شاڻي واه شاڻي واه شاڻي مل واه شاڻي واه شاڻي الا ڪترا وارا کڻي ويو جيئن لغاري جي پڙ واري ۾ حفيظ خاص ڪلي واه غلام نبي شيدي غلام نبي شيدي غلام نبي شيدي جيئن لغاري جو رحمون خانو اڙيا ٻيڙ چڙي جم ڪوٽ سوندا غلام نبي شيدي موندا شيدي هل سونو والا ڪنهن کي پيو مارائي او ان شاڻي کي غلام نبي عمر هل دي هوشيار شاڻي هوشيار غلام نبي غلام نبي وحيد ميمڻ کي پيو ڳولي. ڀا الطاف پٺاڻ ڀلا ڪرائي پيو ٿو. ڀا الطاف پٺاڻ رجب رحمان کي انعام ڏيو. سائين اياز شاهه جو سڀ قدر ڪريو. هوشيار رحمان هوشيار شاڻي واه غلام نبي بس غلام نبي پرديسي آ غلام نبي. هل سڻي چيو ڪون ڪئي انعام ڏيو غلام نبي کي. تو چواڻي ئي ڪون ڪئي سونا. لڳي تاري غلام نبي شيدي لا. شيدي جي باقاعده هن خون بش ڪيائين. ادا اڄ آئون مسلمان ٿي ويو آهيان جيڪو مون کي ڏھ رپيا ڏيندو خدا ڪندو 12 مھينا خوش ھوندو جيڪو منھنجا ڏھ کائيندو خدا ڪندو بخار ايندو سوئي مون کان ھڻائيندو. خدا ڪندو ان جو ڪجهه به ڪونه ٿيندو، تون ته پٽ ڏينهن ڪر ڏهه به نه ڏي قرآني ۾. اوهان ٻنهي جي وڏي پڪچر لڳندي. انعام ڏيو غلام نبي. ٽئين نمبر جي آخري بل واري فائنل آ. ادا سائين تي انعام پيو ٿئي اڃا. واه ري چانڊيا واه. واه ري بس بل کڻي ويو چانڊيو. ملندا. ڳالهه هي آهي. واه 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 پهلوان واه 25,000 ٿي ويو. واه واه پهلوان واه رجب واه واه خان محمد شورا واه واه رجب واه واه خان محمد شورا واه ڪيا بات هي ملهه ڪري ڏيکاريو ملهه ڪري ڏيکاريو هوشيار ٻئي بهترين پهلوان آهيو ٻئي نالي وارا پهلوان آهيو ٻئي ملهه ڪري ڏيکاريو واه واه بنا ٻاري جي ڪوشش پهلوان رجب رحيم کي پر بچي ويو پهلوان رجب رحيم مقابلو انتهائي سخت آهي واه ري خان محمد شورا واه واه ري رجب رحيم واه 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 ادا وحيد ميمڻ صاحب جن جون وڏيون مهربانيون آهن مولا سائين سلامت رکي واه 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 تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي هڪڙي زوردار هن جوڙ جي لاء ٻي ڳالهه هي آهي. ٻيا ويرو واه شورو شورو ۽ رحمو خان محمد شورو رجب رحمو آ رحمو آ شورا قابو ٿي ويو رحمو قابو ٿي ويو خان محمد شورو رجب رحمو مل پوئي هوشيار شورو خان محمد شورو قابو ٿي ويو رحمو قابو ٿي ويو شورو ۽ رحمو مل ڏسو رجب رحمو واه شورا واه شورو تاڙي لڳي بس بس خان محمد بس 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 واه شورا واه شورو تاڙي لڳي اوهان کي سڪي بادشاهه سوالا شوري جو سڀ قدر ڪريو. مهرباني چاچا جي جيڪو چانهه پيو پياري ملاکڙي ۾ اسان کي. ڏکي ڳالهه آ قدر ڪريو. خان محمد شوري کي انعام ڏيو. واه قدر ڪريو. سونو چنڊ اياز شاهه آئون سوني کي دعا ڪندس. واه واه سخت مونکان سونا توکي دعا ملي 25,000 کڻ ٻئي کڻون. سائين اڄ به سخت مقابلو هن اسان جي تعليم يافته واه مگر سو شاهڻي شاهڻي آ قسم خدا شاهڻي ڪاريگر پهلوان آ جي ڀلا مقابلو سدائين پلن سان ڪيو واه ري شاهڻي تنهنجا تان ڪرڻي ڦسي ويو شيدي شيدي ڦسي ويو لڳي تاڙي. ڪي وڃ داهي ڪهڙو ڪو آ ري نالو مون کي توهان جو ڪٿو ڪونهي واه واه غلام نبي واه لڳي تاڙي غلام مهمان ڇڏيس ڇڏيس لڳي تاڙي لڳي تاڙي واه شيدي واه قسم آ خدا جو. پهلوان سيد اياز شاهه ڪنهن طرف مٿانهين ناهي. سونو چانڊيو، سائين اياز شاهه ملوسيا، خان محمد شورو جو سڀ قدر ڪريو. ڇورو پنهنجي ڳوٺ جو پهلوان آ، ڇوري کي انعام ڏيو، پنهنجي ملڪ جو پهلوان آ. فريد شاهڻي جو به دوست قدر پيا ڪن اهي ملوسيا. سونڊو چانڊيو سائين اياز سان ٻئي گوڏو ڀڃيو ويٺا آهن، ڏسو ڇا ٿو ٿئي. سونو چانڊيو سائين اياز سان. پنج وقت نماز پڙهو، پنهنجي ٻچن کي نماز پڙهايو، قرآن شريف پڙهايو، پڇاڙي جو وقت آ. سونو چانڊيو خانو جو سڀ قدر ڪريو. هيڏانهن سائين اياز شاهه ٻئي هڪ ٻئي کي تڪيو توريو بيٺا آهن، اڃا دان نه ٿيو آ. آ چانڊيا، سونو چانڊيو، جيئند خان، سونو چانڊيو، هيڏانهن سائين اياز شاهه. سائين. اي تون ڇو ٿو ٻڌائين؟ بابا آئون سيد کي ٻڌائيندس نه. هي وري به قبر ۾ به ڪم ايندو آل رسول جي ذات تون هتي ئي ڪنهن کي ڪونه ٿو وڻين منهنجي ڪهڙي ڪم جو. هو وري به سيد بادشاهه چوندا آهن ميرو سيرو پنج سيرو پاڻ ڪيڏانهن به تونگر هجون پاڻ پاء به ڪونه آهيون. تاڙي لڳي سيد ذات جي لاء 25,000 رپيا بل سيد کڻندو ته اسان کي خوشي به ٿيندي. ۽ اسان جي دل ٺرندي، تون 25,000 رپيا لهين ئي ڪونه ٿو. قرآن ڪونه ٿو لهي منهنجي حساب سان. سيد لهي ٿو هو هن جو مچ. سائين هوشيار ٿي، سج لٿي جو شيطان ائين ٻوڙيندو ڊبل ثوابن. هٿ پئجي ويا، سونو 25,000 لهي ٿو. تون هئين مشڪل ٿو پاسو تنهنجو وساڻو. آ سونو چانڊيا، آ سيد، واه سيد جي ڪارگيري. پٽ ويو آ سوني کي، ڏسو ڇا ٿو ٿئي. سونو چانڊيو. سونو چانڊيو سائين تڪڙ ڳرو ڳرو تڪڙ نه بابا تڪڙ نه تڪڙ نه 25,000 رپيا 25,000 رپيا ڪو به غلط قدم نه کڻ ادا نه سائين ته اسان گڏ آهيون. بابا آئون سيد سان گڏ آهيان، اسان کي سيد جي غلامي آل رسول کان مليل حضرت بلال کان مليل، تون اسان کي سيدن کان پري ڪري نه ٿو سگهين. سوال ئي پيدا ناهي، توکي طاقت ئي ناهي تاريخ جي سيد جي لاء. سيدن انهي دا سر قربان، خدا ڪندو تنهنجو ڪم لهندو، آئون پاء مٺائي وڃي ورهائيندوس. پاء مٺائي جا سليمان واعدو پاء ورهائيندوس پر بغير پئسن سان وٺندوس. خان ماڻهو ڇوري جو قدر ڪريو، ڇوري کي انعام ڏيو. هيڏانهن سونو چانڊيو سيد ۽. پڇاڙيء جو وقت آ، نماز نه ڇڏيو. پنهنجي ٻچن کي قرآن شريف پڙهايو. هٿ ڀيا سونو چانڊيو، سونو چانڊيو. هيڏانهن سائين اياز آ، سائين اڄ کان پوء ڪارگري ڏيکار سيد. واه چانڊيا واه چانڊيو، پئسا 25,000 به ڏيو. چريو بيٺو آ پر نه. هوشيار چانڊيا، قابو ٿي ويو چانڊيو، قابو ٿي ويو، قابو ٿي ويو. گلاني تون پري ٿي. واهه! سيد جي تاڙي لڳي. ويهي رهه، ويهي رهه، ويهي رهه. انعام ڏيو سيد اياز شاهه کي. اياز شاهه کي دل کولي انعام ڏيو. بابا هاڻي سائين کي انعام ڏئي پوء وڃو. هيڏانهن اچو سيد ڪرسي تي بيهي ٿو. تاڙي لڳي سيد جي لاء سيد کي انعام ڏئي. هاڻي پهرين جوڙو بل ڏيو جيئند لغاري کي. هل ڪهڙو به کڻي هليا. دوستو سيد کي انعام ڏئي پوء وڃو. اوهان کي درگاهه جو قسم آ سيد کي انعام ڪير نه کائي. سڀئي دوست انعام ڏيوس. پهرين جوڙو بل کڻي آئو حبيب الله ٻارڻ. حبيب الله حبيب الله جن سولنگي سولنگي يوٽيوب وارو ڪٿي هجي جي سائين کي دوست سائين کي خليفو انعام پيا ڏين سائين سليمان خليفو واه واه تنهنجو سائين ميلا ڪرائڻ قسم آ خدا جو ميلا ڪرائي ته سائين سليمان ڪرائي. واه واه اسين پوري سنڌ ۾ ويندا آهيون ميلي جو تجربو آهي سائين سليمان خليفي کي. انعام ڏيو پهلوانن کي هن سائين کي گهوڙي گهوڙي دوست مارين سڀئي گهوڙي انعام ڏيوس. اچ يوٽيوب جو نمائندو پويان ڀري پيو ۽ ڀرجي پئي. واه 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 واحد ميمڻ واه واحد ميمڻ اسان جو دوست سائين سليمان 25,000 رپيا واه واه 25,000 بل کڻي آيو سهرو سيد اياز شاهه. جي دوستو اسان جي شڪيب بادشاهه تي موجود آهي شڪيب بادشاهه جو چوٿون ملاکڙو پر اسان ملاکڙا ٽي وي تي توهان کي ٻيو ملاکڙو شيئر ڪنداسين سيد اياز شاهه سان گڏ آهي سائين اياز شاهه 25000 رپيا بل هو هن جوڙي تي سوني چانڊي تي سائين اياز شاهه تي سائين اياز شاهه بل کڻي چڪو آهي ۽ انعام وٺي پيو مير حسن سولنگي کي سائين اياز شاهه کي سائين فرحان شاهه کي اجازت ڏيو ۽ نئين ملاکڙي سان توهان سان پيش ڪنداسين نئين اينداسين ۽ مير حسن سولنگي کي سائين فرحان شاهه کي سائين اياز شاهه کي دعائن ۾ ياد رکجو ۽ نئين ملاقات سان اسان توهان سان حاضر ٿينداسين الله حافظ.